بیتی، گڑا آ لوگ ویران بی، آ لوگ تباہ بی، برباد بی۔ اللہ ءِ قرآن آ لوگ ءَ میت، اللہ ءِ کلام، اللہ ءِ پاکی قرآن آ لوگ ءَ توار مہیتی، آ لوگ ءِ توکا قرآن ءِ آواز مے، آ لوگ ءِ توکا بانگ ءِ آواز مے، آ لوگ ءِ توکا نماز مہ بی، آ لوگ ءِ توکا اللہ ءِ پاکی پیغمبر ءِ خود آئی ءِ طریقہ، سنت بہ با، فعل بہ با، قول بہ با، اگر آئی ءِ توکا آ موجود مہ با، آ لوگ ءِ توکا اللہ ءِ نام گرگ مہ بی، آ مسیت و مسجد ءَ اللہ ءِ نام گرگ مہ بی، آ لوگانی توکا آودا قرآن ءِ وانگ مہ بی، آودا صوت بہ بی، لولو ءِ آواز بہ بی، آ سور باں جنیں آدم گوش بدار، گوش ءَ پچ کا۔ اللہ ءِ نبی ءَ فرمائیت، اللہ ءِ نبی ءَ فرمائیت، آ جنیں آدم یک اندر سوری ءِ توکا آئی ءِ آواز مشت، آ سور بیتیں، سورانی توکا آ شپاں ناچ کناں، آودا صوت جناں، آواز کشاں۔ من نہ گوشگ ءَ ہاں، منی فعل و گفتار نہ ہاں، آ دردانگ پیغمبر محمد رسول اللہ، آمنہ ءِ لوگ ءِ چراگ، عبداللہ ءِ در یتیم، شپ معراج ءِ سالک، نبی آخر الزمان محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائنیت، آ لوگ ءِ توکا آ جنی آدم اگر سوری ءِ توکا بہ بیت، آ سوری ءِ توکا بہ بیت، ہما جنی آدم کہ آ الولو ءِ آواز بہ کشیت، سورانی توکا جنی آدم شپانی نیم بیت، آودا اگر ناچ بی، گانا بجانا بی، آواز در کے، اگر یک جنی آدمی آواز در بے، یک جنی آدمی الولو بجنتی، آ الولو ءِ آواز ہمیچو دور بروتی، جنی آدم ءِ آواز ہمیچو دور بروت۔ اللہ ءِ نبی ءَ فرمائیت، قیامت ءِ روچ بیتی، آ حشر ءِ میدان بی، آ جنی آدم لوٹائینگ بی، آ جنی آدم کہ سور ءِ توکا الولو جتا، آواز کشتا، اللہ ءِ نبی فرمائنی، آ جنی آدم ءِ زبان کشگ بی، کل قیامت ءِ روچا اے جنی آدم آرگ بی، آئی آواز کہ ڈن ءَ درتکا، آئی الولو ءِ آواز ہمیچو دور شتا، آئی ءَ قیامت ءِ روچا آئی ءِ زبان ہمیچو دور کشگ بی کہ آئی ءِ الولو ءِ آواز ہمیچو دور شتا تو آئی ءِ زبان ہمیچو کشگ بی۔ پرچا؟ سورانی توکا نافرمانی بوگ ءَ ایں، شراب خوری بوگ ءَ ایں، گانا بجانا بوگ ءَ ایں، اللہ ءِ نافرمانی بوگ ءَ ایں۔ اگر آ لوگ ءَ سوری ہستیں، گڑا آ تمام مردمانی نماز قضا ایں، آ نماز ءِ گمان نیستیں، آ لوگ ءَ کہ سور بیتیں، اللہ ءِ نافرمانی بیتیں۔ آ لوگ ءِ توکا آ بایدیں کہ اللہ ءِ نبی ءِ آ قول و گفتار زورگ بہ با۔ آ لوگ ءِ توکا یک سوری من و تئی ایں، یک سوری محمد رسول اللہ ءِ، یک سوری پیغمبر ءَ کتا، یک سوری من تو کنے۔ آ یک طرز و طریقہ آہانی بوتا، یک طرز و طریقہ منی و تئی۔ آہان سور کتا، نکاح کتا، کسیاں چہ کس صحیح نہ بوتا۔ آہاں ولیمہ کتا، دعوت کتا، آہانا دیگانی دیگ نہ ریتکگا، آہانی ولیمہ چی بوتگا؟ آہانی ولیمہ کجاما؟ اگر آہانی دعوت بوتگا، ولیمہ بوتگا، آ پیغمبراں چون کتا، آہانی طریقہ چی بوتا؟ گڑا دومی مردماں را گوشگ بوتا، تو وتی لوگ ءِ نانا بیار، ما وتی لوگ ءِ نانا کاریں۔ تو تمامی نان آرگ بوتگا، تمامی صحابہ آئی وتی لوگ ءِ نان آرتگا، ایشی وتی لوگ ءِ نان آرتگا۔ تمامی صحابہ گوری ءَ نشتگاں، آ نان وارتا، تمامی صحابہ وتی لوگ ءَ چی نان آرتا، تو آ ولیمہ گوشگ بوتا، دعوت گوشگ بوتا۔ مرچی منی و تئی سور، منی و تئی سور آ سور نہ، آ سور ءِ توکا ولیمہ مہ بیت، دیگانی دیگ مہ، اگر پورے پسنی مردم آیا، آ سور سور گوشگ مہ بیت، آ لوگ ءِ توکا ڈل و چاپ مہ بیت، آ سور سور گوشگ نہ بیت۔ یک طریقہ ہی بکا، النکاح من سنتی بکا، یا کہ گانا بجانا بکا۔ اللہ ءِ نافرمانی ءَ بزور، آ لوگ ءِ توکا کہ گانا بجانا بہ بیت۔ اللہ ءِ نبی فرمائیت، آ چک و فرزند پرچا گنوک با، پرچا چک بے سار با، چکانا دماغ مان نبی، آ چک چپٹ با، چی واسطہ با؟ اللہ ءِ نبی فرمائیت، آ چک و فرزند اولاد، آئی تربیت پہ اسلامی طریقہ ہم بیت، آئی طریقہ، آئی پیدائش اسلام طریقہ ہم بیت، قرآن و سنت طریقہ ہم بیت، گڑا آ چک جوڑ نبی۔ گڑا آ فرزند نہ بیتیں، گڑا آ اسلامی طریقہ آئی ءَ پیدائش نہ بوتا۔ چک پیدا کبی، چک اولی بول، اولی بول لا الہ الا اللہ بہ بیت، آخری بول لا الہ الا اللہ بہ بیت۔ آ چک جہنم آسا چی بری بیت، جہنم آسا یا حرام بیت۔ اور چک پیدا کبی، ساری خبر نہ کنا، خاموش با۔ یک چک فرزند، گونڈ چک پیدا کبی، آودا خبر نہ کنا، خاموش با۔ آئی اولی بول، آئی گوش لا الہ الا اللہ بکپیت، اللہ اکبر صدا بکپیت۔ پرچا چک پیداک بی، آئی گوش بانگ دیگ بی، بانگ چی واسطہ دیگ بی؟ بانگ ہمی واسطہ دیگ بی، آ گونڈی چک کہ پیداک بی، آئی گوش لا الہ الا اللہ آواز کپی، تو آئی آخری بول لا الہ الا اللہ بی، جہنم آس آئی سر برا حرام بی۔ مرچی منی تئی طریقہ چی ہی، طرز چی ہی؟ چک پیداکی، گانا آواز آئی گوشا کپگائیں، لوگانی توکا ابر پت ڈنا چہ کیتی، ہر بوتا گرما جتا لوگا کیتی، آئی گانا دپائیں، مات نانی پچگائیں گانا دپائیں، آ چک نشتا گانا دپائیں، اللہ پاک قرآن آواز بند، قرآن لوگا آ کتواں برتگا، ہما برزیں جاگہ بستگا، ہمگا پچ نہ کتگا، دزا برتگا، قرآن آواز لوگانی توکا بندے۔ اگر ہاودا قرآن آ، گڑا قرآن بندا، انچی لوگ ہستے، آودا قرآن ہم موجود نہیں، انچی لوگ ہستے، آودا مصلی ہم تک نیستے، انچی لوگ ہا، آودا ترا مصلی دست نہ دا، قرآن دست نہ دا، اگر ہاودا لوگ ہا درا بے نمازی، درا بے دین، گانا بجانا انچو کتگا، اللہ پاکی قرآن چہ بیال، اللہ تعالی فرمائنی، ومن اعرض عن ذکری فان له معیشة ضنکا ونحشره یوم القیامة اعمی۔ ہر کجام انسانی منی قرآن پشت بدا، منی قرآن تلاوت مکا، منی قرآن دور بدا، اے انسان، منی قرآن تو دور دا، ومن اعرض، منی قرآن گندا تو پشتا دور دا، منی اللہ ترا تباہ کنا، ترا برباد کنا، تئی معیشت تنگ کنا۔ معیشت چیا گوشا؟ چک و اولادانی توکا بے برکتی، مال و دولتانی توکا بے برکتی، لوگ رزقانی توکا بے برکتی، دنیا بے برکت، دنیا توکا بے برکتی۔ گڑا یا اللہ، دیما چی کنے؟ محشر میدان بی، وہدی کہ پاد کیتے، آ انسان محشر میدان پاد کے، اللہ تعالی آئی دوئیں چم ما ہم کور کن، آئی دوئیں چم پر نبا، آ انسان کہ اللہ قرآن موانی، اللہ قرآن پشت بدا، کل قیامت روچا پاد کنگ بی، آ ہچ نہ گندی۔ اللہ کرا گپ و تران کا، یا اللہ، سرزمین سرا ما چکر اتوں، ما دراہیں دیتا، اے ریک ہم دیستا، سرزمین دی، سبزی ما دی، خشکی دی، یا اللہ، مرچی منی چم پرچا پر نہا، دنیا توکا تو من دیستا، دنیا توکا پسنی بازار من چکر اتا، مرچی قیامت یا اللہ، منی چم تو پرچا برتگا، یا اللہ، منی بینائی پرچا برتا۔ تو اللہ تعالی فرمائنی، ومن اعرض عن ذکری، اے انسان، قرآن تو نوان، آ انسانی قرآن موانی، اللہ قرآن پشتا دور بدا، اللہ قرآن موانی، اللہ تعالی فرمائنی، وما اعرض عن ذکری، ہر کجام انسان منی قرآن دور بدا، منی قرآن دور بدا، گانا بجانا بزوری، قرآن یلہ بدا، محفل بزوری، قرآن یلہ بدا، آ نماز یلہ بدا، قرآن یلہ بدا۔ ہر کجام انسانی نماز موانی، منی دیما سرا جل مکا۔ اللہ رب العزت فرمائنی، کل قیامت کے روز انسانا کہ منی دیما وتی سر جل نہ کتا، منی اللہ دیما وتی سر جل نہ کتا، من اللہ ای انسان کہ منی کرا کے قیامت روز بوتے، ای انسان منی کرا کے درائیں مردم سجدہ ریزاں، اللہ دیما سر جلیں، تمام مردم گریوگ و فریاد توکا ہاں، یا اللہ مئے گناہ معاف کن۔ ہمیں انسان کہ دنیا توکا نماز نہ وانتا، اللہ دیما سر جل نہ کتا، اللہ دیما پیشانی دور نہ داتا، قیامت روز بوتی، تمام مردم سجدہ ریزاں، اے مردم مثل فولادا اوشتاتا، فولاد ہمائی گوشاں کہ اے مرد کار سیندارا داریں، اللہ دیما جل بوت نہ کاں، پرچا کہ دنیا توکا آیا سر ما اللہ دیما دور نہ داتا، مرچی قیامت روچی منی اللہ نہ لوٹی، اے گناہگاریں بندہ منی دیما سرا جل بکا، من اللہ اشی تمامی گناہانا معاف۔